سردار محبوب لنگاہ ڈیرہ غازی خان توں، انہیں دی شادی ہے۔ میرا ارادہ ہے کہ انہیں کوں اپݨا ستو گفٹ کراں۔ ستو پیسن، معدہ ٹھڈا ہوسی، ولا اوندے بعد انہیں دا جیڑھا جوش ہوسی شادی تے مہمانیں دی مہمان نوازی دا، او قابل دید ہوسی۔ میرے کنے ایڈریس کائنی، میں ٹک ٹاک تے انہیں کوں ٻہوں ݙیہداں۔ سعودی عرب ہوندن، اڄ کل پاکستان آئے ودن، ڈیرہ غازی خان دی شان ہن۔ اگر کہیں کوں سردار محبوب لنگاہ the address آندے، کمنٹ کرو یا میکوں ان باکس کرو۔ میں جیڑھا اپݨا برانڈ لانچ کیتے میں پیور ستو، او ستو میں سردار صاحب کوں گفٹ بھیجݨے اور انہیں کوں ریکویسٹ ہی کرݨی ہے، جاڳے کنے پہلے تساں ہک گلاس ستو پیوݨے، تساں یاد کریسو، چس آویسی۔ اے بھرا دا ہک ایسا دیسی برانڈ ہے جیکوں لوگ بھل ڳئے ہن کہ ستو وی ہوندے۔ تے میں بݨایا میں بڑا دیسی کھاد توں پاک ولایتی ستو، دیسی تے ولایتی کھاد توں پاک، سردار صاحب کوں گفٹ کرݨے۔ لہذا کوئی فون نمبر، کوئی انہیں the address میکوں کمنٹ کرو یا ان باکس کرو، تے میں ڈیرہ غازی خان دی شان کوں اپݨی پروڈکٹ پیور ستو گفٹ کرݨا چاہنا۔ اے ویڈیو لازمی انہیں تک شیئر کرو تاکہ ساکوں ایڈریس ملے اور اساں انہیں کوں ستو گفٹ کروں۔